بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعے دی ݙینہوار ہے، 21 تاریخ ہے شوال المکرم دی، 10 تاریخ ہے اپریل دی، 27 تاریخ ہے چیتر دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ سب کنے پہلے تاں تھی ڳئی جمعے دی مبارکباد۔ اوندے بعد ویڈیو وچ ݙو ڳالھیں ہن، ہک ساݙے وسیب دا نقصان تھی ڳیا، سردار ذوالفقار خان کھوسہ صاحب رحلت فرما ڳئن۔ میں تہاکوں انہاں دے متعلق کجھ معلومات ݙیساں۔ اوندے علاوہ جیڑھا ہے جنگ بندی تھی ڳئی ہے ایران اور امریکہ دی، تے اڄ الحمدللہ پاکستان دے وچ مذاکرات شروع تھی ڳئن۔ ایندے اتے وی ڳالھ کریسوں تھوڑی جئی۔ اوں کنیں پہلے حسب معمول تہاکوں موسم دا حال ݙتی ولاں، موسم صاف ستھرا ہے۔ ݙو ترائے ݙینہوار مزید وی پیش گوئی ہے کہ موسم صاف رہ ویسی۔ کسان زور بھری پئن، اپݨے کم کوں نبڑیندے پئن۔ میں اے اندازہ لینداں کہ اگر انہیں کوں ہک ہفتہ کلیئر موسم مل ویندے تے انشاءاللہ او اپݨے کم کار سمیٹ گھنسن۔ اللہ تبارک و تعالیٰ کنے دعا منگدوں کہ اللہ ہر کہیں دی رادھی کوں رنگ لاوے اور ہر کوئی اپݨی رادھی چاوے، اپݨے نصیب کرے۔ اللہ تعالیٰ ہر کہیں تے کرم فرماوے۔ ہݨ میں ہک ٻی ڳالھ تہاݙے نال چھوٹی جئی کرݨی ہے۔ جمعہ پڑھݨ ویندوں اوں مسجد دے وچ جیڑھی اچ رمضان شریف دے وچ کھڑݨ دی جگہ کائنا ہوندی نماز دی، اتنی مسلمان تشریف گھن آندے ہن، ماشاءاللہ اچھی ڳالھ ہے۔ لیکن ہݨ اوں مسیت دے وچ ترائے صفاں پوریاں نہیں تھیندیاں۔ میں اے سوچیندا کھڑاں کہ اساں سیزنل مسلمان کیوں بݨدے ویندوں؟ کہ بھئی ماہ رمضان عبادت کرݨی ہے، اللہ ثواب ݙیسی، ہݨ اگر نماز پڑھدوں تاں کوئی ثواب کائنا ہوسی۔ یا تاں ساݙے ذہن دے وچ اے ڳالھ ہے۔ میں بس ٻیا تبصرہ ڈھیر نہیں کرݨا، دعا منگداں اللہ تبارک و تعالیٰ کنے او ساکوں مستقل مسلمان بݨاوے، ساکوں یکا اپݨی عبادت دی توفیق ݙتی رہ ونڄے۔ میری ڳالھ دے اتے ناراض ہی کوئی نہ تھیوے۔ پہلے میں ڳالھ کرݨ پسند کریساں سردار ذوالفقار خان کھوسہ دے متعلق۔ سردار ذوالفقار خان کھوسہ ساݙے وسیب دا ماݨ ہا۔ او ہک قوم کھوسہ دے چیف یا تمندار نہ ہن۔ ڈھیر سارے وسیب دیاں قوماں، برادریاں انہاں دے نال منسلک ہن۔ انہیں سیاست دے وچ رہ کے بڑی خدمت کیتی ہے اپݨے وطن علاقے دی اور لوگیں نال محبتاں ونڈیاں نے۔ پورا ڈیرہ غازی خان افسوس دا اظہار کریندے سردار صاحب دی رحلت دے اتے۔ اللہ تعالیٰ انہاں دیاں اڳلیاں منزلاں آسان کرے اور انہاں دے لواحقین کوں صبر ݙیوے اور اے جیڑھا خلا ہے، نقصان ہے جیڑھا، اللہ اینکوں کہیں مناسب شخصیت دے نال پر کرے۔ میں سردار ذوالفقار خان کھوسہ دے متعلق تہاکوں کجھ معلومات ݙیوݨ چاہنداں۔ سردار ذوالفقار خان کھوسہ صاحب اکتوبر 1935 دے وچ پیدا تھئے ہن۔ انہیں دی زندگی دا بیشتر حصہ سیاست دے وچ گزرے۔ ٻہوں وݙا گھرانہ ہے، سیاست دے وچ ناں ہے، علاقے دے وچ ڄاتے سنڄاتے ویندے ہن۔ ہک بہت بڑی شخصیت ہن سردار ذوالفقار خان کھوسہ صاحب۔ سردار ذوالفقار خان کھوسہ صاحب 1962 دے وچ مغربی پاکستان دی اسمبلی دے رکن منتخب تھئن پہلی دفعہ۔ اوندے بعد 70 کنوں گھن کے 2013 تک جیڑھیاں اسمبلیاں بݨیاں، الیکشن تھئن، اوندے وچ سردار ذوالفقار خان کھوسہ صاحب اسمبلی دے وچ موجود رہن، ممبر صوبائی اسمبلی دے طور دے اتے۔ سردار صاحب اگست 1992 دے وچ گورنر بݨین صوبہ پنجاب دے۔ بے شک اے گورنری 3 مہینے دی ہئی، لیکن او اعزاز حاصل ہے انہیں کوں کہ او 71ویں پنجاب دے گورنر رہ ڳن۔ انہیں دے ہک بیٹے دوست محمد خان کھوسہ صاحب کوں وی اعزاز حاصل ہے کہ او وزیر اعلیٰ پنجاب وی رہن۔ میں جیویں تہاکوں ݙسیا ہے، بہت بڑا سیاسی گھرانہ ہے ڈیرہ غازی خان دا۔ سردار صاحب کافی عرصے کنوں علیل ہن، لاہور دے ہک نجی ہسپتال زیر علاج ہن۔ اڄ اللہ دا سݙ تھی ڳئے، زندگی دے لمحات پورے تھی ڳئے۔ اللہ تعالیٰ دے فرمان مطابق کہ کل نفس ذائقۃ الموت، جیڑھا ڄائے اوں مرݨے۔ اوں ہی دے تحت اڄ سردار ذوالفقار خان کھوسہ صاحب اساں کنوں جدا تھی ڳئن۔ اللہ تبارک و تعالیٰ انہیں دے درجات بلند کرے۔ ہݨ میں ڳالھ کریساں تھوڑی جئی جنگ بندی ایران تے امریکہ دی جیڑھی پاکستان نے کروائی ہے۔ میں پہلے اے ݙسیندا ڄلاں کہ بینگ اے پاکستانی میکوں فخر محسوس تھیندے جیڑھے ویلے دنیا دے ہر ٹی وی چینل دے اتے میݙے ملک دا ناں گھنیندا پئے، دنیا دے ہر اخبار دے وچ میݙے ملک دے جھنڈے دے تلوں پاکستان لکھیندا پئے، دنیا دے سوشل میڈیا دا کوئی وی پلیٹ فارم ہووے، اتھاں پاکستان، پاکستان تھیندا پئے۔ میݙا ملک ہے، میݙا مادر وطن ہے، جیڑھے ویلے میݙے ملک کوں کوئی اعزاز حاصل تھیسی، کوئی سرخروئی نصیب تھیسی، لا محالہ میکوں فخر تھیسی۔ اے جنگ بندی پاکستان دی استدعا دے اتے تھئی ہے۔ اڄ دی اے رپورٹ ہے کہ الحمدللہ کہیں وی جاہ دے اتے کوئی حملہ کائنی تھیا۔ اور دبئی دے وچ وی ݙسیندے پئن کہ کوئی ڈرون یا کوئی میزائل نہیں ݙٹھا ڳیا، خاموشی ہے۔ ایران نے اپݨے بینک کھولݨ دا حکم ݙے ݙتے ملک دے وچ، اور آبنائے ہرمز دے وچوں امریکی جہاز جیڑھے ہن انہیں کوں گزرݨ دی اجازت ݙے ݙتی ڳئی ہے۔ کل ایرانی وفد پاکستان پہنچا، مہمان ہن، ساݙے واسطے قابل احترام ہن، انہاں دا تحفظ اساݙے واسطے اولین ترجیح ہے۔ پاکستان فضائیہ دے جہاز جیڑھے ہن، او انہیں کوں ایران دے وچوں ایرانی مہماناں کوں گھن کے پاکستان تک آئن۔ ایں ویلے پورے خلیج دی جیڑھی فضا ہے، او پاکستان ایئر فورس دے قبضے دے وچ ہے، انہیں دی نگرانی دے وچ ہے۔ اسلام آباد دے وچ VVIP 1 دے قسم دی سیکیورٹی ہے، یعنی فضا وی، زمین وی۔ ایں ویلے اساݙے پاک فوج دے شاہین دی نظر دے وچ ہے، تاکہ کوئی شیطان شیطانگی نہ کرے۔ ایں جنگ بندی کوں تروڑݨ دے واسطے شیطان شیطانگی کیتی ہے۔ لبنان دے وچ بھاری بمباری کر ݙتی ہے، 160 کوئی ٹارگٹ دے اتے، اندھا دھند آبادیاں دے اتے میزائل وسا ݙتن بدبخت اسرائیل۔ اوندے وچ ہݨ ہیں ویلے تک دے مطابق 3000 کنوں زائد شہادتاں تھی ڳن، 3000 انسان شہید تھی ڳن ایں بدبخت دے ہتھوں۔ پاکستان the request they اتے ایران نے تحمل دا مظاہرہ کیتے۔ شکر ہے جنگ بندی جیڑھی ہے او برقرار رہ ڳئی ہے۔ اور ہݨ جیڑھا ہے نہ اسرائیل دے طرفوں کوئی حملہ تھئے اڄ دے ݙینہوار اچ، نہ کہیں ٻئے ملک دے طرفوں تھئے۔ اللہ کرے اے مذاکرات کامیاب تھی ونڄن۔ میں اے گزارش کیتی ڄلاں کہ جیڑھے لوگ جنگ دے وچ شامل وی کائنی، او وی متاثر ہن ایں جنگ دے نال۔ کتھیں گیس نہیں ملدی، کتھیں تیل نہیں ملدا، جیڑھی چیز کوں ݙیکھو اوندے وچ مہنگائی تھی ڳئی ہے، پوری دنیا پریشان ہے۔ ساری سامان جیڑھا ہے او جیڑھا آ ونڄ نہیں پیا سڳدا، فضائیں مختلف ملکیں دیاں بند ہن، جہاز ولے ودے مریندن، ایکسپینسز ودھ ڳئن، مہنگی تھی ڳئی ہر چیز، پوری دنیا پریشان ہے۔ جیڑھیاں جاناں ڳئن، جتنا نقصان ایران دا تھئے نا، اے تے ایران ہک بہادر قوم ہے، او دھاڑ دھاڑ کائنی کریندے، لیکن نقصان ایران دا بے پناہ تھئے۔ انہیں دیاں قابل قدر محترم شخصیات جیڑھے ہن، او ایں دنیا توں چلیاں ڳئن۔ لیکن سلام ہے انہیں دی ہمت کوں کہ ہک بندہ جو ڈھاندے نا، ٻیا علم چا کرہیں ٹر پوندے۔ اللہ تبارک و تعالیٰ ایران کوں سرخروئی ݙیسی انشاءاللہ۔ اللہ تبارک و تعالیٰ میݙے پاکستان کوں سرخروئی ݙیسی۔ اور اے جنگ بندی جیڑھی ہے مستقل انشاءاللہ صورت اختیار کر ویسی اور پاکستان سرخرو تھیسی۔ اساں تساں سارے رل مل تے دعا منگوں، پوری دنیا کوں اللہ تعالیٰ امن نصیب کرواوے۔ تساں سارے خوش رہو، وسدے رہو، تہاݙے مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعا یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔